الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت مؤلما لأتمم مكارم الأخلاق. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لاکھوں سلام اس آقا پر بت لاکھوں جس نے توڑ دیے، دنیا کو دیا پیغام سکون، طوفانوں کے رخ موڑ دیے. یا رب صلی وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. سارے بھائی بزرگ محبت سے درود شریف پڑھ لیں. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میرے محترم اکابرین، بزرگان دین، امت بہترین، جماعت مسلمین، میرے محترم بزرگوں، دوستوں اور بھائیوں، اسا سارے ختم نبوت خادم، نوکر، چپڑاسی اور چوکیدار ہون دی حیثیت نال حاضر ہونے ہاں. اللہ تعالی اسا سب دی حاضری قبول و منظور فرمائے. اج ممبر موجود ہے لیکن رونق کے ممبر نہیں. اللہ تعالی میرے بزرگاں دے درجات بہت زیادہ بلند فرمائے اور ساڈے بزرگاں دے جانشین صاحبزادہ صاحب، اللہ تعالی انہاں دے علم، عمل، عمر دے اندر برکت نصیب فرمائے. اور تسا حضرات نو اللہ تعالی توجہ نال، دھیان نال، اطمینان نال کملی والے دی شان سنن دی وی توفیق عطا فرمائے اور سنن دے نال نال، سمجھن دے نال نال، عمل کرن دے نال نال اللہ تعالی تسا حضرات نو سبحان اللہ کہن دی وی توفیق عطا فرمائے.
ماشاءاللہ بیان کرنے والے نو ذرا پتا چلتا رہتا ہے کہ مجمع ماشاءاللہ کچھ جاگ رہا ہے کچھ بھاگ رہا ہے. اللہ پاک سانو جاگن دی توفیق عطا فرمائے. ویسے مسلمانوں ہوں جاگن دا وقت ہے, غفلت دی نیند چھوڑ دیو. اللہ تعالی سانو غفلت دی چادر اتارن دی توفیق عطا فرمائے. ہر کفر دا, ہر منافق دا اور ہر ظالم دا اللہ سانو مقابلہ, ڈٹ کے مقابلہ کرن دی توفیق عطا فرمائے. میرے محترم بھائیو, موسم بھی بڑا پیارا ہے اور مقام بھی بڑا پیارا ہے اور منبر بھی بڑا پیارا ہے اور مجمع بھی بڑا پیارا ہے. مجمع بھی وہ ہے, اتنا مقدس مجمع کہ اگر اپنے کرتے دا دامن نچوڑ دیں تو فرشتے وضو کرن لگ جان. مجمع دے اندر صدیق و عمر رضی اللہ عنہما بیٹھے نے, مجمع دے اندر عثمان و حیدر رضی اللہ عنہما بیٹھے نے, مجمع دے اندر طلحہ و زبیر رضی اللہ عنہما بیٹھے نے, مجمع دے اندر سعد و سعید رضی اللہ عنہما بیٹھے نے, مجمع دے اندر حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ عنہ بیٹھے نے, مجمع دے اندر حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ بیٹھے نے. مجمع بھی بڑا پیارا, موسم بھی بڑا پیارا اور منبر بھی بڑا پیارا. اور پیارے پیغمبر علیہ السلام دا نعت خان ہے, اس دا نام حضرت حسان ہے رضی اللہ عنہ. ساڈے حافظ صاحب ماشاءاللہ بڑے اچھے انداز وچ نذرانہ عقیدت پیش کر رہے سن, لیکن میں اس نعت خان دے قدماں تے سارے نعت خان قربان کر دیواں جیڑا میرے پیارے پیغمبر علیہ السلام دے کول قریب بیٹھ کے نعت خوانی کر رہے ہیں. اور عرض کرتے نے آقا علیہ السلام, آج آپ دی مبارک صورت دی تصویر میں کھچنا چاہنا. آقا علیہ السلام فرماندے نے, حسان رضی اللہ عنہ میں تے نہیں کہندا ایدک اللہ بروح القدس, اللہ تعالی جبرائیل امین دے ذریعے تیری تائید کرے گا. اور حضرت حسان رضی اللہ تعالی عنہ اے بات سمجھاندے نے کہ کملی والے دی صورت بھی بے مثال ہے اور کملی والے دی سیرت بھی بے مثال ہے. اللہ پاک ایڈا مجمع ماشاءاللہ, اور پھر مجاہدین ختم نبوت دے پروانے مستانے دیوانے سوار کا تو کیوں بیگانے. ماشاءاللہ مل کے دو والا محبت نل کا وہ ذرا ذوق نل کا وہ ذرا. حضرت حسان رضی اللہ کہندے نے, سونے تیرے تو سونا کسے اک نے دیکھے ہی کوئی نہیں, اے میرے محبوب آپ تو سونا کسے مان جا رہی کوئی نہیں, خلقت مبرم من کل عیب, ہر عیب تو پاک پیدا کیتے گئے ہو, انج لگدا ہے کا انک قد خلق تو کما تشاؤ, جویں تسی کہندے گئے ہو اللہ بڑھاندا گیا ہے. اللہ تعالی نے تیری میری صورت بنائی ہے اپنی مرضی دے نال, اللہ پاک نے پیر صاحب دی صورت بنائی ہے اپنی مرضی دے نال, اللہ پاک نے زمین و آسمان بنائے نے اپنی مرضی دے نال, اللہ نے بارو بار بنائے نے اپنی م...
مرضی دے نال میرے رب نے شام سار بڑے نے اپنی مرضی دے نال اللہ نے تسا ساریاں دی تصویر بڑائی ہے اچھی بولو هو الذي يصوركم في الأرحام كيف يشاء لا إله لا إله لا إله إلا هو العزيز الحكيم.